Ev tişteke zêde zêde bûy nav Ewropa de we. Werin pêk ve biçînin piyaseke nav bajarê YouTuberî Swîd bi şêrî şêr afiya şêrim kuro çitke vîro te dike şêro. Bira YouTuberî ez gele lê negerî me bes rastî tiştekê gelekî can bi ez hatime vêrê piştingî çavê min vo ew dî xîbeta ket min got te çûn sekenê bira. Em çûn bira xîbetê gele dewletê Ewropî li vêrê û yê derve Ewropî jî yekê bên İtalya her yekê kulturê xwarinê xwe yani ew tiştê wo ve girê de kulturê ve girê de îno ne vêrê. Wekî zanê bira çû me İtalya bîra hêtin wekî vîdyo berê nûke pasta yani İtalya pasta. Ev jî Yunana lefet xwe kebab ve şulat meşhurin. Yani her dewletekê nev'ê xwarina xwe tîne vêrê. Ev jî polom bira çû me gotî baba polom çi çiya meşhure çi ne bîram tata bes Lewandowski tiştekî dîne. باور کن جماعتین کاد بانه ورین که ابد برسی ند بون هندی بینا خو نوعیت خارنال ویره تات yani دل مروی نه چو زادی هاش دل. دیزا زفرین سر و تشته هر ایتالین yani ev tişte مال ایتالیا خورین هندک شوت خوش بون. بجا بر هنده وکی و دل من چوفه من بخوی که از زل اسنافر خری گریام چی تشت صاحب دل من نبو من گفتی علاوه چین سکنه پاستا و که یعنی و چند روزه که همش ایتالیا هاتی دیدی علاوه چین جربی نوه که وکی ایتالیا چت گناه نوه این بینن اوه پنیر هنده مازن. Pasta germ ketet navda piçek سبزی پید کرد تا دیورده جیج دوسا یعنی تشتکی گلک بسانایی اوه جی گوشت گوت بجن یه کلان دیه مریشک داناسر او زاب صانعی دافمه برا که تجو کره راسته بن دسته دی صور کم. اوه جی چند تا افجینو من نه من خلط مسئله نگهن. ده ده داوید شی یالا کرو ده هی هی اوه محتل و مفخو ده بخو. ده کرو ده امی دیویه ده ده بجیت یا نه خوشه. هو خوده کرد. يلا برا باري دوي نه نه يا خوشه يا خوشه يا خوشه برا. والحاصل محش پاستا کر و شیرینی شیرینی اول شکل بقلای گلک دا. مش که خون طماطم یا بقلای آن راستی محش وکر پاستا یا خوش بی بس هندی من ایتالیا خوری دف مهر یا نخوشه. چا همو چت کمو.